الشر خير الله خير الله. هل مستغفر الله استغفر الله استغفر الله كوتي كوتي كو الحمد لله الله أكبر كوتي كوتي كو استغفر الله استغفر الله الحمد لله الحمد لله الله أكبر الله أكبر أستغفر الله الله أكبر انرجی آ چکی ہے بوبے میں اب دیکھتے ہیں ہارتا ہے جیتے گا اور پہلی بے ہار گیا ون گول کرا لیا ون ون اکول ٹو اکول بوبا ٹو تھری ون نائس بوبا فور ون گڈ بوبا فور ون فائیو ون فائیو ٹو سکس ٹو سیون ٹو ایٹ ٹو ایٹ تھری ایٹ تھری ایٹ تھری ایٹ تھری نائن تھری ٹین تھری اوکے بوبا جیت گیا